گژھو شامس وچھو تو شام اچھو نہ چھو کران اندر کن دروازس لاک موبائل چھو اتس کتھ یہ استعمال کتھ پڑن چھو کران کتھ پڑن چھن کران اخ چھو زانن استعمال کرن وول بے چھو زانن ام سد وحدہ لا شریک اگر یہ موبائل اگر تے شامس خلوت پن پاک بناوت اگر سون خلوت گئی ناپاک چان عمل یہ اس حج روز زکات یم تے عمل اس نہیں تمن بنائی وڑونی گھر رب کائنا حضرت صوبان رضی اللہ تعالی عنہ چ بیان کران دبن نبی رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم فرمک مینس امتس مزن چ جماعت اخ تے تت جماعت اساسن عمل تے ہام آکس پہاڑ از براب تو شنا بڑ بڑ پہاڑ وچھا عمل آسن یہ تا شخص اساس یہ تصور میں چن آخرت اس مزن پروائی کے میں چن کہیں تے گا میں چھ پہاڑ از برابر عمل کریں میں چھ دنیا اس مزن پنن پان پیوس مت عملن مز مگر نبی رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم یتھ یمن عملن وزن کر رب کائنات ام سنن عملن کری حبا ام منصورا وڈونی گرد بنا یمن عملن رو صوبانن کور بیان دونس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صفهم لنا تلز اشتی ونتو سکس جماعت آچ سکس قوم آچ یت قوم اس عملن لڑ پار گس پان گس نبی رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم وہ آپ لوگوں کے بھائی جس طرح آپ لوگ کھاتے پیتے ہیں وہ بھی اسی طرح کھاتے پیتے ہیں البتہ اک خصلت چھتے من اذا خلو بمحارم اللہ انتہکوہا یعنی سو جماعت تو قوم خلوت اس مزن چھ بیہوا خلوت کیا گو شباش خلوت گئی تنہائی مزن چھ بیہوا اذا خلو بمحارم اللہ تم چھ تمن کامن مزن ملوز گسائیم ربن کر حرام گچو شامس اچھو تو شام اچھو نچو کران اندر کن درواز اس لاک موبائل چھو اتس کے یہ استعمال کتھ پڑن چھو کران کتھ پڑن چھن کران اخ چھو زانن استعمال کرن وول بے چھو زانن ام سد وحدہ لا شریک اگر یہ موبائل اگر تے شامس خلوت پن پاک بناوت اگر سون خلوت گئی ناپاک چان عمل یہ اس حج روز زکات یم تے عمل اس نہیں تمن بنائی وڑونی گھر رب کائنا میں نے وزیزو ونتو چھ موقع اس سدھارو پنن پا اس بناؤ پن پان اللہ تعالیٰ کر تو کامیاب اس تر کامیاب رب کائنات۔